قانداقراق ئوپۇكە؟ ۋوي، ياخشى. خەمىت ساقا، قانداقراق؟ ياخشى ئاكا. ياخشى تۇردۇڭمۇ؟ بىراق بىر يېڭىلاپ دەيمەن، ئۆزگەرتتى. ئەمدى مال سېلىۋېتىسەن دە. ھە، ئاستا-ئاستا بولىدىكەنغۇ بۇ ئىشلار. تېلېفون كېلىپ قالدى ئاكا. ۋەي. ئاكا؟ ھو. نەدە كەتتىڭ؟ ھە، مەن مەھەللىدە. ۋاي، ما دادام ئاخشام ياغىمۇ چوڭ كىچىك تەرەتنىمۇ تۇتالمايۋاتىدۇ قادا. يەنە تەرەت قىلىۋېتىپتىمۇ، تۆۋەن تەرىپىگە ئۆتەلمەيۋاتىمەن، دېگىن بىر مايا كەلسەڭ بولاتتى. ۋاي ۋوي، ئەجەبمۇ زېرىكتىم جۇمۇ سېنىڭ مۇشۇ گەپلىرىڭدىن. قاچان قارىسا ئۇ ئاياغ ئانى قىلىپ بەر، مانى قىلىپ بەر دەپ. يا بىلىسەنغۇ مېنىڭ ئۇ دادامنىڭ ئۇنداق تۆۋەن تەرىپىگە ئۆتەلمەيدىغىنىمنى. قىلمامسەن ئۆزۈڭ؟ ماڭا قولايسىزلىق قىلىۋاتىدۇ. ماڭا قولايسىز ئەمەسمۇ ئۇنداق بولسا؟ پۇراپ ئۇ مېنىڭ كۆڭلۈم ئېلىشىدىغىنى بىلىسەنغۇ. ئۆزۈڭ قانداق قىلساڭ قىلە. ئالىم ئاكامغۇ تەس بولدى ھە ساقا. بىر ئۇنداق چۈشىنمە ئادەمتى، نېمە بولدى بىر كېلىشمەسلىك بىلەن يېتىپ قېلىپ. ئۇ چوڭلارغىمۇ بارغۇ راست ئاسان ئەمەس ساقا. ھە؟ ئۇنىڭدىن دەيمەن، ما چوڭلارنىڭ زاكىسىنى بىر ئىشلىتىڭلار. تۈنۈگۈن بىز ما بالىلار ئەكەپتىكەن، مەن بۇ چوڭلارنىڭ زاكىسىنى بولماي دېسەم، ئۇلار ۋاي ئاكا بولىدۇ دەپ، ما قارا كۆزىنى قارا. چوڭلار كەيمە زاكىسىگە قارا. مۇشۇنداق ئاستىغا ئۆتەلمەيۋاتقان، خىجىل بولاۋاتقان، چوڭلارمۇ بەزى چاغدا بارغۇ، خىجىل بولۇپ قالىدۇ ساقا. مۇشۇنى بىر ئىشلىتىپ، ئۇنىڭ ئۈستىگە مانا ھېلىقى سۇ سۈمۈرۈشچانلىقى ياخشى، ئەمدى چوڭلارنىڭ چوڭ كىچىك تەرەتلىرى تېشىغا چىقىپ كېتىشنىڭ ئالدىنى ئالىدىكەن قارا. ئاناندىن كېيىن ئىچىدە ھېلىقىنداق بىر مۇكاپاتلىق كارتىلىرى باركەن، تەلىيىڭ بولۇپ قالسا، شۇ مۇكاپاتلارغا ئېرىشىپ قالامسەن، سەنمۇ خاتىرجەم بولىسەن، سىڭلىڭمۇ خاتىرجەم بولىدۇ. مۇشۇنى بىر ئىشلىتىپ باقاي ساقا. يا مۇشۇنى شۇ مەن ئەكىرىپ ئۆيگە ئېچىپ، دادامنىڭ ئىشىنى سالغۇزۇپ شۇ مەن قىلامدىم بۇنى؟ كۆڭلۈم ئېلىشىدۇ مېنىڭ ئاكام بۇنداق نەرسىلەرنى قىلسا. بۇ چوڭلارنىڭ بارغۇ بۇنداق يېتىپ يۈرگىنىدىن ئۆلگىنىم ياخشى جۇما. ھە، نېمە دەۋاتىسەن؟ بۇ كىچىككىنە تۇرۇپ خېلى گېپىڭ باركەن سېنىڭ. ھە، بۇ ما ئالىم ئاكام بارغۇ، قارا، ما مەھەللىدىكى ئەڭ ئېسىل، ئەڭ نوچى ئادەمتى بىلسەڭ. سەن مۇشۇنداق گەپنى قىلىۋاتامسەن؟ بىز ئا ئادەمنىڭ قانداقلىقىنى مانا مەن شەخسەن، مەن كىچىكىم ئالدىدا چوڭ بولاپ، چوڭ بولغان مەن، مەن بىلىمەن. ئەينى ۋاقىتتا سەن تۇغۇلغان چاغدا ما ئالىم ئاكام دېگەن دوپپىسىنى ئاسمانغا ئاتقان مۇنداق قىلىپ خۇشۇلاپ، مېنىڭ ئوغۇل پەرزەنتلىك بولدۇم مەن، شىرىن بولدى مېنىڭ دەپ. مۇشۇ يەردە قىلمىغىنى قىلماي كەتكەن مۇشۇ يەردە. پۈتۈن ئەلى مەھەللىگە داستۇرخان سېلىپ، مېنىڭ شىرىم پەيدا بولدى. مېنىڭ ئىزىمنى ئۆچۈرۈپ قويمايدىغان بىر ئوغۇل پەرزەنتلىك بولدۇم دەپ خۇشۇلاپ كەتكەن. ئەمدى سەن بۇ مۇشۇنداق چوڭ بولۇپ مۇشۇنداق جاۋاب قايتۇرۇۋاتامسەن؟ سەن ئۆزلۈكۈڭدىن مۇشۇنداق چوڭ بولاپ قالغانما؟ مەن ساڭا دەپ قوياي، خەمىت، قارا ساقام. ئەينى ۋاقىتتا ما سىڭلىڭ بىلەن سەن تۇغۇلغان چېغىڭدا، ما سىڭلىڭنى بەزى چاغدا مۇشۇ ئۆگەيمىكى دەپ قالاتتىم مەن ساڭا قىلغان مۇئامىلىلىرىدە. كىيىمنىڭ نوچىسىنى ساڭا ئەپ بېرەتتى، يېمەكلىكنىڭ نوچىسىنى ساڭا ئەپ بېرەتتى. ئەڭ قىسقىسى، ھەتتا مۇشۇ مەھەللىدە ئولتۇرساق، ئاتا-ئانىلار يىغىن بولاپ قالسا، ئاپاڭ بىلەن سوقۇشۇپ كېتەتتى. قىزىڭنىڭكىگە سەن بارساڭ بار، مەن بارمايمەن، مەن ئوغلۇمنىڭكىگە بارىمەن دەپ. تۈرلۈك ھېيت بايرام بولسا، سەن ئوينايسەن، سىڭلىڭ قاپ قالاتتى مۇشۇ يەردە. ئەمدى قوپاپ يېتىق توۋلاپ بېلە. ساڭا يۈك بولۇپ قالدىما؟ سەنمۇ بىر ئوغۇل بالا بولدۇڭما؟ سەن مانداق گەپنى ئاز قىل، خەمىت. كالىنىڭ بېشىغا كەلگەن كۈن ھامان بىر كۈنى موزاينىڭ بېشىغا كېلىدۇ جۇما. سەنمۇ چوڭ بولىسەن، سەنمۇ قېرىيسەن. سېنىڭ بالىلىرىڭمۇ سەن ھازىر داداڭغا قىلغان مۇئامىلىدەك قىلىپ قالمىسۇن. سەن بەك نومۇس قىلىپ كەتكەن بولساڭ داداڭنىڭ تېگىگە ئۆتۈشكە، مانا مەن قوشنىسى، دادامدەك ئادەمكەن، مەن ئۆتەي. دادىسىزلىقنىڭ قەدرىنى مانا مەن بىلىمەن، بىلدىڭمۇ؟